بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله بعثه الله تعالى بين يدي الساعة بشيرًا ونذيرًا وداعيًا إلى الله بإذنه وسراجًا منيرًا. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه. الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه. الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه. الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه. أبدأ بسم الله الرحمن الرحيم بركان دينورو جمركو بالله سم. الحمد لله يا ناقري بقدم نعمون ما مسجن زيد لكم. الله إمران على صراط المستقيم صراط الذين أنعمت عليهم. يا حليم يا حكيم ما لنا سواه رب ما لنا سواه. الصلاة والسلام على محمد بفطرته لك من بلا عدد وعلى آله وأصحابه سجد وعلى التابعين كل موحد. ارحمنا صمد كانوا ندوالقاه رب ما لنا سواه. السلام عليكم ورحمة الله. الله شتو يتقنان دنيا لاي مزقانا يقبع ثم الحمد لله. يسو يتبكن بدين الإسلام لاي كنبكنا تكبار كما فون ولا واي. ونعوذ بالله جل جلاله رب ما لنا سواه. اللهم هدينا يا رب العالمين مهرة لك سنمانا والظاهرين ولا تجعلنا مع القوم الهالكين. يا رب فانصرنا على القوم الكافرين. طبقنا يا رحمن من كيد الكائدين. آمين ربي آمين ما لنا سواه رب ما لنا سواه. فنبياتنا يا الله ملك ثنيا صلاتنا سلام ترسا جوكنيا بإذنة برما يمتو زودنيا. الحمد لله يا مرتنيا اللهم تاجوار قون الدلنيا. يدين سراتنيا يا درقن مولاه ربي ما لنا سواه. الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه. الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه. فسبحانه رب ما لنا سواه. يا الله فسبحانه رب ما لنا سواه. الله ملك تاجو لنيا يا درسو ادلو لستن مسكانا يدرسو لهونت مسرا يا درقن دقسو. يا الله الرسالة داوان منا درسو نقيم تاريخنيان بدق انديوسو تولد جمي ورسونا خيرنا بجاو رب ما لنا سواه. عند جال العلا عندنا خيرنا دعوان يصفافوتين كلها كدقنيا زاريشي 335 الله يانن تارك يدرسنا لنيا. تكبارون ودنيا عندنا متاه فسبحانه رب ما لنا سواه. رضي الله عنهم الله يودد الله يا صحابة نجومة أصدق الله أعلى مرتة وندبت بالله الله لرسالة وسلم مرتاجو تبق وتكبروا يدرشوا الله مقاماتهم كفار قولاتهم فسبحانه رب ما لنا سواه. يا الله نأمانا لتولد الرسول إسلام يتيكم بتكبار ملسو
ለእስላም እንደኖሩ ዕድሜን የጨረሱ የጃይልያን ስርዓት ታግሎ ያፈረሱ ከሊመቱላሂን ከፍ አድርጎ ያነሱ ፍትህን አነገሱ ዙልምን አፍርሰው ረቢ ማለና ሲዋሁ የጨለማውን ስርዓት ብርሃን ያወረሱ የዳዕዋን እንቅፋት ከመንገድ ሲያነሱ ከውባዱ ጡቃ ችግሮች ቢደርሱም ጉዟቸውን ሳይገታ ዳዕዋን ማዳረሱ ያመከራ ሁላ ጸንቶ የታገሱ የነቢዩን ትእዛዝ ከግብ ያደረሱ በሁሉም ትውልዶች እንደተወደሱ አልሐምዱሊላህ ዛሬ ላይ መድረሱ እኛም ወስደን ደርሱን እንተገብረው ረቢ ማለና ሲዋሁ አላሁ አክበር ያ አላህ ፈሱብሓነሁ ረቢ ማለና ሲዋሁ አላሁ አክበር ያ አላህ ፈሱብሓነሁ رب ما لنا سواه فسبحانه رب ما لنا سواه فسبحانه رب ما لنا سواه እኛም ታሪካቸውን ተመላልሰን ማንሳት ትምህርት ሆነን ዘንድ ደጋግመን በማውሳት ዳዕዋን በማስፋፋት የቆሙት በጽናት አላህ መርቷቸዋል ለእነሱ ሽልማት በእነሱ ላይ ይስፈን ሰላምና ረሕመት ያን ትውልድ እንወቅ ሲራቸውን በስፋት እያሰሩ መስራት እንድንማረው ረቢ ማለና ሲዋሁ አላህ ገራላቸው ለዲናቸው መስራት በግልም በጋራ በዳዕዋ ላይ መልፋት የጃይልያን ጽልመት በቁርአን ለማብራት በሕይወት በንብረት ከፈሉ መስዋዕት የሐቅ ጎዳና የሞላው በእንቅፋት ታገሱት በጽናት ችግር መከራውን ረቢ ማለና ሲዋሁ ሁሌ አዲስ ይመስላል ስራቸው ይደንቃል ወደ ነቢ ሲወርድ ቁርአን የአላህ ቃል አንሳውም ርጃሉም በተክባር ያጸድቃል ሐለታቸው ስታይ ሰው ቀልብ ይሰርቃል ካለበት ያነቃል ከልብ የሰማውን ረቢ ማለና ሲዋሁ የፈጸሙት ተግባር ሲተረክ ደስ ይላል ወደኛ ስናየው ቀልብን ያዋልላል እውነት ከነሱ ጋር ጀነት ያሳፍራል የአላህ ረሕመት ባይሆን ማንስ ይከጅላል ላኪን አዛኝ ጌታ ለባሮች ያድላል አምኖ የታዘዘውን መቼ ይበድላል ለይሰ ቢዘላሚን ሊልዓቢድ እንዳለው ረቢ ማለና ሲዋሁ የሰለፎች ታሪክ ሲወራ ይጣፍጣል ሰምቶ ለፈከረው ቀልብን ይለውጣል ስሜት ይማርካል ሁሉም ያዳምጣል ማን ምን እንደሰራ ስናስብ ያጅባል ራሳችን እንድናስታውስ ይጋብዛል እኛስ ለዲናችን ምን ሰራን ያስብላል ጀዋብ ይፈልጋል መልስ የሚሆነውን ረቢ ማለና ሲዋሁ الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه فسبحانه رب ما لنا سواه يا الله فسبحانه رب ما لنا سواه نجيب الله في تجام كرببات كلقسين سقاو يمتايكبات يا إسلام النعمة سالتكمبت وداخرة سالد الزوافركبت الذي جالم كان يأمنا ترف كلات بعدوان ورن موت التفتر كبات شكم يهون كبات يميا سافره ربي ما لنا سواه الدنيا يجونات إنيام من نوربات تاريخ سناي سنتو اندات الرفبات دقاق يا الله باروج تكبار سور رابات يزيات كاراني اندال هون من هالبات يا وانجل بزاتي تكون للبات الله يستن توبة رحمته سفينه ربي ما لنا سواه ለኢስላም የኖሩት ታሪክ ላይ አይቼ
ከዑለሞች አንደበት ስንትን ጉድ ሰምቼ ለዲን የለፉትን ጥቂቱን ቀርቼ ራሴን ታዘብኩኝ እኔስ ምን ሰርቼ መሄድ ወደማይቀር ሲሄድ ምኑን ትቼ የመፈጠር ትርጉም ዓላማውን ስቼ رسالة سمجة يتزناقه ربي ما لنا سواه عالم هني علم لسوال زرعه على وقال ساوك من مال كراه داعي هني ودك سون التراه عبد نورن بسو خير لا فراو حياتي بإسلام نور المراو يا الله فراو نقيم وناون ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه ምንም ካልጠቀመ መኖር መፈጠር የአላህ ንግጋት ባለመተግበር ፋይዳ ቢስ ሆኜ መኖር አሳፈረኝ لكن يا الله قال القرآن أبشرني لا تقنطوا من رحمة الله نقري قول الله تعالى قالوا يتكبر إياستنك قاعديسهم جمر تصفى مقرة متمونون مكرن بقرآن نقرنا همنو يتاززون ربي ما لنا سواه رحمن بمغفرة ولنيا يتركن دقي الله باريا مواني نفكن يكيني هالقد لي قلبو يالدرقه حلال سرتو عرام يتتنكك راسون بيتسبون بسلام يتبكه በነብዩ ትእዛዝ ዲኑን ያደመቀ በፈተና ጸንቶ በሰብር የዘለቀ ሁሉን የኸለቀ ለአላህ መገዛት ነው ረቢ ማ ለና ሲዋሁ ለዲናችን መስራት ምኞት ነበረ الله ياركن ودا تكبار يغير يا نبيون تزازاو يتكبر اسلام ياوق لونت يادر عملا صالحا قلبون ياسمر هيوت نبرة لله يبدر يا مسلمون جكر سون يجكر قلبون ياسمر اركن يا الله ربي ما لنا سواه مهون من أجدين يا أيها الماء كقرآن كحديث ملك يزمان شهادتين بدن كالكدان يقبان يا الله عندنا تو قلباتين كقبا دينو يتوير ويفلق مدبال عبادة يتقبا ولا الله بجانه ربي ما لنا سواه كفتاري بلا إلنيا ماني قربال لا شريك له وكنه يقبل ما نوبتك كل ملك توك قبان موت مال الله بجاي تقبها كنبي من قرستين وديت قبان راسن موان سكر للاهون قنبان ودي اسلامي قبان لننور اللذنو ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه الله يا دركن لدين يالتامن وجاوي قصتهم بجاي زينه أكالاوي وبتلبسو يشفنه يا مسلموች ችግር ሰምቶ ያላዘነ አኽላቁ ከእምነቱ ጋር የተቃረነ በእስላም ያመነ በስም ብቻ የሆነው ረቢ ማ ለና ሲዋሁ ለአንድ ሙስሊም ተግባሩ ነው ምልክቱ ለአኺራው የሚያደርገው ዝግጅቱ ስራው ነው ደሊሉ ለሙስሊምነቱ ሰው ሰላም ያገኛ ከእጁ ካንደበቱ በሻሻ ነው ወጁ ፈገግታው ከፊቱ ቀልቡ ረሕመት ያለው አዛኝ ለኡመቱ ዲኑን ያስከበረ በሁሉም ድርጊቱ በሱና ህይወቱን የሚያሳምረው ረቢ ማ ለና ሲዋሁ
ሳይሆን ለመታየት አላህን በመፍራቱ ያሉበትን አቆች ለሁሉም መስጠቱ የአላህ የነቢዩን እናት አባቱን የወንድም የቤቱን ዘመድ ጎረቤቱን የሚችለውን የጠበቀ በስራቱ ደግ በመሰራቱ የሚወደደው ረቢ ማለና ሲዋሁ ለአንድ ሙስሊም ተግባሩ ነው ምልክቱ ለዲኑ የምኖር እስካለች ሕይወቱ አኽላቁ የገራ ከሰው መግባባቱ የተቸገረውን ባክሙ መርዳቱ ከአላህ ለማግኘት ነገ ሽልማቱን ረበና ይወፍቀን እንደዚህ አይነቱን ዒባዳን ያግራልን አላህ በረሕመቱ ያድርገን ሐያቱን በእስላም የምመራው ረቢ ማለና ሲዋሁ ኸይር ተግባር ድሮ የሙስሊሞች አርማ በአኽላቁ ገር ነው ከማንም እስማማ ዛሬ ተቃራኒ ስንሆን ይገርማል በሰው ባልተውተን የራሳችን ጠማን አኽላቅ ስና ምግባራችንን ተቀማን በሆነው ነገር ላይ ጉዳቱ እንድሰማ ነስር ፈላጊዎች በመሆን እንስማማ بدين وكرامة يمنا غنيه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه يا الله فسبحانه ربي ما لنا سواه لو تنفلق قرآن نقرن ياستنقق يا الله عند مكرن إن الله لا يغير بلو يا سفر أمان يوددين راسون قال كيره قوله بالعمل قال تتكبره لدين يالن جنزاب ياجن كاتره يا هند نبره تقر مقافتنا ربي ما لنا سواه يقدمو تكبرات زار እንደምን ነገር እኛም የምንሰራው ነገ የሚሆን ቀበር እስካለን ጊዜ ያለን ዲናችን መተግበር ሸይጣንን ሱጅኑ በጃነብን ከንበር امتحان بنيا لاي منن بنبابر بالله يجزاك لاي مسبر خير سرانا ما بزات بعبادة تنكر ولو دارجن بإسلام يكير والله أكبر من مكاجنه ربي ما لنا سواه الله بهك لا يندسة برتات لا شريك له عندنتهم ما تراد قلباتين بتوبة باستغفار الناس دات كتاقدن مراك يتعززن مسرات قواني سيدا عباداتين مابزات بصوم بصدقاء مساكين مابلات بدوحابات كراياتاتين مابرات خير لاي مبرتات الله بموده ربي ما لنا سواه حياتችን ያርገው የተስተካከለ ለእስላም የኖረ ቀልቡ የታደለ በአላህ አምኖ ነብዩን የተከተለ ቁርአን ያዘዘውን እንደተቀበለ አምሩን بالمعروف ለኡማው ያደለ ወነሃን المنكر የተከላከለ ትንሽ ትልቅ አጃውን ከአላህ የከጀለ الله يكمل عباداتنا يارقو ربي ما لنا سواه الله بقياتنا ونعم الوكيل إسلام زكاة لك سنجليل نبي لكل القرآن أرقو دليل نصر لديناችን ከአላህ እንድንከጅል أولا ራሳችን መጠበቅ ወንጀል ለእስከ ዛሬው ጥፋት መተውበት በጃለ ربنا ذي الجلال رحمته سفينه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه من يهل بمرك لا مصبر لها الله بيتي يا ظالم تكبر
ወንጀልን በመስራት እንዳንተባበር እንቅፋት ያበዛል ሐራምን መዳፈር በምንሰራው ጥፋት አድውን ማጠንከር ስለሚሆን ጠንቀቅ የወንጀልን ድንበር ሐያታችን ሁሉ በእስላም ይተግበር ዲናችን ሚከበር ስንተገብረው ረቢ ማለና ሲዋሁ ያገኘንም ትሃነ ገርፎናል ባለንጋ ለኡመት الاسلام የሆነው አደጋ ወደ አላህ ቤት ማለት ሁሌ እንዳንዘነጋ እሱ ያገዘናል ሐቅ ላይ ከረጋን በአላህ ፊት ቆመን እጃችንን ዘርጋ የሐኪም ፍርድ ቤት ሁሌም አይዘጋ የመሳኪን ጉዳት አንድም አይዘነጋ መፍትሄውን ያገኛል ወደሱ የተጠጋ አምሽቶ ያነጋ ሐዛኝ ጌታችን ነው ረቢ ማለና ሲዋሁ لا إله إلا الله محمد رسول الله لن نعبد لن نسجد سوى رب المولى ودسو ملسين قداياتنا الله قدموا بفتن النصره بستوحالا شكراتنا يوقع جل وتعالى أدعونا عبادك نيون دايل الله الله تعالى سميع بصير نو رب ما لنا سواه እውነት ከባጥል ጋር እንደተጋፈተ ጊዜና ጉዞውን የለዋወጠ ሰላም አያገኝም ሐቅን የገለጠ ባጥሉን ለአላህ ስለተጋፈተ አላህ ወንድሞቼን ለይነህ መረጠ እነሱን ከኡማው መሃል ያስበለጠ በሙስሊማት ልብ ውስጥ ያስቀመጠ አላህ በበለጠ ከፍ ያደርጋቸው ረቢ ማለና ሲዋሁ والله لمن مللاجو كفا الله نوم فروه ينقون كتات يا رمان ستاجو سباتنا برتات اللي مفتش على من بين كفات بفتنا يبترال ولو باين ارتفات بقى تمنى قرمتها قاسنو بالحات حق لاينهن يسمى كفات يا صبر شلمات لتمن الداو ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه فسبحانه رب ما لنا سواه فسبحانه رب ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه አድምጡኝ መልእክቴን አቁሜ ሳልወጣ ከዚያኛው ስመለስ ወደዚህኛው ልምጣ አላህ በቀልቤ ላይ አኖረውን ላውጣው በአንድነታችን ላይ ችግር የሚያመጣ ሙፋረቃ ፈጥሮ ዋህዳን የሚያሳጣ የሚለያየንን አላህ ከኛ ያውጣው ለኡመታችን ያምጣው አንድነት ዋህዳውን ረቢ ማለና ሲዋሁ ባንድ ላይ የኖርን አንድነትን ማጣት በዲን አልእስላም ላይ ጉዳት የሚያመጣ ኸይር ስራችንን ዋጋ የሚያሳጣ በጎሳ በሰፈር የክፍፍል ጣጣ ፈተፍሸሉ እንዳለ ከመስመር የሚያወጣ ለማንም ጉዳት ነው አላህን የሚያስቆጣ እኛ ዋህዳ ማጣት ለዲን የማይበጀው ረቢ ማለና ሲዋሁ الحمد لله ጌታችን መስገን የሙሐመድ አሚን ኡመት ያደረገን የቁርአን መመሪያ ይደነገገልን ለዱንያ ለአኺራ ህግ ያደረገልን አውቀን ተከተለን እንድንመራው ረቢ ማለና ሲዋሁ ገለታ ይገባው አላህ የፈጠረን በዱንያ ቀበሌ በምድር ያሰፈረን በቀለም በቆዳ በቋንቋ የከፈለን ሰው ልጅ ከመነሻው ወንድማማቾች ነን የአባታችን አደም የአንድ ሰው ልጆች ነን لكن የሚለየን ኩፍርና ኢማን ነው ረቢ ማለና ሲዋሁ الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه الله أكبر
يا الله فسبحانه رب ما لنا سواه فسبحانه رب ما لنا سواه فسبحانه رب ما لنا سواه مسلم وندما جارغو اندخلقن كم كفافلن الله يطبقن في الدنيا والاخرى تذكام يارغن لا الله بلن درس برساችን ተዋደን እንደቀደምቶቹ ተሳስበን ተዛዝነን ለዲን መበጀውን አውቀን አመዛዝነን በዳዕያን ምክር ለዑለሞች ታዘን ባንድነት ተያይዘን ወደፊት መጓዝ ነው ረቢ ማለና ሲወሁ ስለ ዋህዳ ጉዳይ ደጋግመን መናገር ሳልነካም አላልፈው ያስገደደኝ ነገር በነብዩ ጊዜ የደረሰን ኸበር ያኔ ሲነጋጋ የእስልምና ጀንበር ተጠርጎ እስኪወገድ የጃይልያ ቀንበር በረህማኑ ትእዛዝ በነብዩ ተግበር ድርጊታቸው ለኛ ድሮ ሰው ዒበር ሙእሚን ሙእሚናትን በኡኹዋ ማጠር በዲን ማስተሳሰር ትምህርት የሆነን ነው ረቢ ማለና ሲዋሁ እንድናስብና ስለ አንድነታችን ሳይሆን እንዳይሆን ነው የዚህ መልእክታችን ግራ ቀኙን ስናይ ኋላና ፊታችን ያለ ወህዳ መሄድ አይችልም ዳዋችን ወንድሜቶች አምነን በቀልባችን አንድነት አማና ያሉን ነቢያችን ድንበር አልባ ዲን ነው ሰፊ ነው ቤታችን الله لو متاجن يجمر تقواون رب ما لنا سواه እንደየ ብሔሩ ቢበዛም ቋንቋችን ላኢላሃ ኢላላህ ለማላችን ሙሐመዱን ረሱሉላህ መያዛችን አንድ አርጎ ያስተሳሰረን በዲናችን እኹወቱን ፊዲን ሰጠነ ኻሊቃችን አልሐምዱሊላህ ይድረስ ምስጋናችን ያርገን ለዲናችን የምናስበው ረቢ ማለና ሲዋሁ እንዳንሆን ሰበብ ለውማው መራራቅ በጎሳ በብሔር ላይ አይቶ መናናቅ አንዱን ዝቅ አድርጎ አንደኛውን ማላቅ ማን ከማን ተባበለው አዳን ማፈራረቅ የእስላም እኹዋን በጎሳ ማላቀቅ ነገ ቂያማ ማለት አይቀርም መጠየቅ ለቀቢላ ጉዳይ ሀብልላይ መልቀቅ የዲን الاسلام ማን ተጠብቀው ረቢ ማለና ሲዋሁ አላሁ አክበር ያ አላህ فسبحانه ረቢ ማለና ሲዋሁ አላሁ አክበር يا الله فسبحانه رب ما لنا سواه فسبحانه رب ما لنا سواه فسبحانه رب ما لنا سواه يا أمة الإسلام مسكينا سببت يا الله ممريا قرآن يا من نبت كالتتكم نبت لمن كسربت ቋንቋ መግባቢያ ነው ልንኗኗርበት እንዴት ለልዩነት ሰበብ ሊሆንበት ጎሳ ራስ መርተ ያልተወለድክበት አገር ዘርን ወድ ያልተፈጠርክበት ከአላህ ታምራት ተገነዘብበት ፈክር አስብበት ያ አላህ ነው ምርጫው ረቢ ማለና ሲዋሁ الله بيقوسا سوني فتر بسورة الحجرات وستندا سفر لتعرفوا سل سبب نقرن كالله قلب الأيمان متو يمكرن كنا انت بالله زند تكبر عند الله يتقاكم لونة يدر خالق الخلق نوبها ومكرن من جوين الترى بقرآن قالوا نو ربي ما لنا سواه يا الله درقن يا كمر ونيا ديناتنا وحدا مفالقو كنيا لا سفر لمندر دانو نسرنيا قال الله والرسول درسوا الودنيا وإن تنازعتم تقر بنوركنيا فردوه إلى الله ودملكتنيا مفتيون ياقنيا لك الزعي فلقاه ربي ما لنا سواه
خاتم الأنبياء يا الله ملك تنيا يفتي أباتنا يفتوران دانيا يا قرمري جغنا يتور فرسنيا ملك تاجون سماني مرحبا بلنيا لك بلا منور عيد اللهم كنيا مطفوت شتان لجك زيتننيا الله يمتاو لنيا يديم محباهون ربي ما لنا سواه وحدة في الإسلام لمن نقروا لمجدايان يالوز فياقروا من قزم ياندنت قداء يمكرون نعمة من الله نبر نقروا مسلم مالت نبياتين سناقروا ولت جوچاچون بانديات تامروا يالو مكرون اندان دكالنو ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه يا نبيون ملك تاسبوا فكروا بقلبوچاچو ውስጥ መልእክቱን አስፍሩ ቀድሞም በዋህዳነ ወዲን መከበሩ ይድረስ ሪሳላ ያአላህ ለምፈሩ ሱብሃነከ ፈሻዳ ዚዝ ያጀበሩ فهمنا ننجرو ونعدان نجرو دين إسلامات جدو كين يجرو ياندنت شكرون يمفوسو ربي ما لنا سواه باند الله من النبي قدواتين إن يا مسلمون الإسلام نو ديناتين اللهم أصلح لنا شكراتين الله ندخلك قوسانا قوانقواتين أخوة في الدينان ورهم مالاجن كالتتكمن باتكسارا ولهلاجن إنيانا أنت بمبابالاجن كفتتهم بتببالمات بباجن والله ديناجن أورين داي بلاهو ربي ما لنا سواه لما فرارقوا إنيان دانون سباب آخران دياك يمان جلو جواب بانت بقول تبك يا أخوانا دبش إسلام وندم عجمي هنا رب باكال برارا روحهم مكرارب وندم لوندم وقلبهم متساسب لا إله إلا الله محمد رسول الله يدينا جن مرب ሁሉን ማበረሰብ አንድም ያደርገው ረቢ ማለና ሲዋሁ ያ ኡመተ ተውሂድ ያ ማሸረ ለአልባብ ነገ በአላህ ዘንድ የሚያስገኘው ሰዋብ በሕይወት ያለ ለነገያችን ማሰብ دين الإسلام مالت كبير بهرساب ألف وندمامج أدرقوا بيتسب عندك كالون عندن التساسب يراكم بما قرب عندن كونه ربي ما لنا سواه لا لب وانجلوج لماغنيت مغفرة بقهد بمصدر الله بيجان نفرا لا وحده الناس بالإسلام النسرة ما برايد لنم يقرب بجفرة إن يا مسلمين بنهون يتم سفرة نوجن انجرا الله سبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه أيها المؤمنون قزوا إلا ساتر بعلموجنا بداية مكر كتب سابق ملكت وذكر الله بلباجن يارقا ويدين فكر باوند موج مهالة دينقت ولم تاب فتر لرحمن بلن النباب الهكر لالله بلو موادداجن تنكر يابا مرانا ترى عندنا فرزاو رب ما لنا سواه أيها المؤمنون قزوا إلا ساتر بعلموجنا بداية وجمكر
كتب سابق ملكته وذكره الله بلباجن يارقو يدين فكر باوندم موج محال دينكت ولم تاب فتر لرحمن بلن النباب على كره لا الله بلو موارداجن تنكر يا ابا مرانا ترى عندنا فرساو ربي ما لنا سواه فإسلام النفتاي قد من جقر لا الله بيت مالت يقال يا مستر ሁሉንም የሚያውቀው ያለን በዝርዝር ወንጀላችን ገዝፎ ምንም ቢሆን ከምረ ምህረቱን ለግሶ እሱ ይበለን ይቅር ደግሞም እንዳትረሱኝ በዱዓም በምክር السلام عليكم ورحمة الله وبركاته ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله باسمك اللهم ربي لا إله إلا الله الله يا غافر الذنب لا إله إلا الله أنت يا قابل التوب لا إله إلا الله أصلح لنا كل كرب ما ليس لنا سواه محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله الله خالقنا لا إله إلا الله محمدنا نبينا لا إله إلا الله الإسلام ديننا لا إله إلا الله القرآن دستورنا نور للذي من موته محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله ثم الصلاة والسلام لا إله إلا الله على النبي خير الملا لا إله إلا الله أهلي وأصحابه جلا لا إله إلا الله إنيان بالنسو من لا وفق لنا يا مولاه محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله الله واحد الأحد لا إله إلا الله الله الفرد الصمد لا إله إلا الله لم يلد ولم يولد لا إله إلا الله أقار يلو وندم زمد ولا شريك له محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسول لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله الله رب العرش العظيم لا إله إلا الله يلقس دين الإسلام لا إله إلا الله نعمة من فوق النعم لا إله إلا الله دين الإسلام دين السلام لا زلال يمنورنا محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله منور مموت يفتره لا إله إلا الله يا منوت يا بصره لا إله إلا الله يا كهدوت يا كسره لا إله إلا الله باندنته يكفره تبرر كنعمه محمد رسوله لا إله إلا الله
لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله ودر يلو مسقاناجن لا إله إلا الله لخالقه فتارعجن لا إله إلا الله يسكبرا بديناجن لا إله إلا الله قدوتنا نبياجن صلاته وسلامه محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله شهادتين يا مسكر لا إله إلا الله تزازون يتكبر لا إله إلا الله بفتنا وكصبر لا إله إلا الله حقني زوال كسر تكبر دنيا آخرة محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله يا إسلام من جو يما يدرك لا إله إلا الله زمن يما يكيره حق لا إله إلا الله دروم زارهم يللو فرق لا إله إلا الله يتبقوا خالق الخلق بقرآن قال يقبعون محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله الإسلام منورنا وكرامة لا إله إلا الله يفترنا لزي علامة لا إله إلا الله بحق لا استقامة لا إله إلا الله نسألك أنت يا رحمن فانصر دينك يا الله محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا الله يقبان قالاتين لا إله إلا الله من بنهن لديناتين لا إله إلا الله ثبات استنى له اللاتين لا إله إلا الله بهيوت بنبرتاتين جنة شمته محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله منهجاجين يا الله قال لا إله إلا الله لنتكبر يقبان قال لا إله إلا الله يا بسرى ليستنقق قال لا إله إلا الله كالبا منين زنبك قال هيوت ممرياجين محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله الله يلاك القرآن لا إله إلا الله لمخلوقات هيوت برهان لا إله إلا الله جادر قول فتوران لا إله إلا الله أذان قيته هو الرحمن يلقسنك نعمه محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله ነቢያችን ተከትለን ላኢላሃ ኢላላህ መልእክታቸውን ተቀብለን ላኢላሃ ኢላላህ ዒባዳውን አስከትለን ላኢላሃ ኢላላህ ተዋደድን ለአላህ ብለን ከሱ ከጅለን ምንዳው ሙሐመዱ ረሱሉሁ ላኢላሃ ኢላላህ
لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله عندنا يسلم من قدو لا إله إلا الله بحبل الله نوقمدو لا إله إلا الله بحق لا مواددو لا إله إلا الله يا درق لنا حدو له الحمد سبحانه محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله شهد لمن رقاكنيا لا إله إلا الله قبلك سابدو بكنيا لا إله إلا الله ولتديتكنيا لا إله إلا الله إني ديهون فكنيا ديمسكنيا تقوته محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله والكبن قلبي كنيان لا إله إلا الله أمري ربي فنبي كنيان لا إله إلا الله تكوتاني قلمان كنيان لا إله إلا الله ربي كبنا يركو كنيان إسا كم بكانو قهو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله عند النتاج ننطبق لا إله إلا الله يا الله يا نبياتنا حق لا إله إلا الله عند سلفنا الصالح لا إله إلا الله بترساتنا دين ننطبق لن نتفارق قالاتنا محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله بالله عندنته يامن لا إله إلا الله لنبيه يتامن لا إله إلا الله إنك السمكني لا إله إلا الله إسلامنا ويستي لنا لله بيم ودو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله نبداسي ربي كنيا لا إله إلا الله كنقتين ساجبنيا لا إله إلا الله وبل ما جدو كنيا لا إله إلا الله اتجنى قد كنيا المان كنيا فكيته محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله محبتنا لله بلن لا إله إلا الله يسو رحمة كجلن لا إله إلا الله عفوت لله تبابلن لا إله إلا الله وحداتنا انتبقى لنا لديناتنا مبجو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله شهادتين جنن نفنو لا إله إلا الله أكه جينا قرسفنو لا إله إلا الله وأنه جد ترقم بينو لا إله إلا الله ربي في جنة ولي عرفنو أو في جنة أم ما هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله
لا معبود إلا هو محمد رسوله الله رحمة يارق الله لا إله إلا الله يجمروا محباته لا إله إلا الله يسرزوا وانجلاته لا إله إلا الله كلاتهم لله بلاته عوفن يتبابلاته محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله